درود و درود خداوند و خانواده یکایک شما. امیدوارم که همه کسا خوب، صحت، سلامت و سربلند هم باشه. محترم Tavlakov ve Doirayev ve Talbakov ve Muhtaram Talbakov. Yani با توجیکی اصلی اگر بگردونیم گدویاکف میشود. گدویاکف تالباک یعنی متال دیدگی انسان گدو میشود. تالباکف یعنی گدویاکف میشود. aynı hol یک نوار خطا دیدم اوندم محترم تالباکف. درباره دموکراتیا گپ زدی. درباره اسلام کریمов прав گفتی، دموکراتیا گفته گپ زدی و حکومت طرفی ظلم دعوت کردی خدمت. من واقعا همه جای گوش کردم، خطا گوش کردم، 2 بار 3 بار گردوندم گوش کردم. محترم алкашой نمیرن که алкаш نمیگشتیستن در نمی موبایل تراس آدمی برویان زدگی ماست تو پلیس قپیدنشون موبایل قطعی رفتن میگیرن. محترم طالباکov درباره نوشیدن یا که نمیدونم کیف کردن گپ زدی. من فکر نکنم که چه نیمه کیفی هستی در این دنیا. انا بگیم که من خیلی بچه کیفیم. اگر کیف کردن مرا تلویزیون بینی هشت میره نه که یک چیز است، هر یک چیز گرانیتسای خیچه دوره سرحد میگن، سرحد گرانیتسا. و دموکراتیا گفتی، در دموکراتیا باید رستوران عرق داشته باشه گفتی. نه که من عرق نمیخورم، چندین سال شد نمیخورم من عرق، برای که خود معقول میشیدگی نیست. یاد بار پاپروید کردم معقول نشد، تلخی بعد قد سوخته میکنه. گفتی که باید عرق فروخته شود محترم طالباکov. بی دموکراتیا هست، یعنی ما اجازت ندیم که در دولت ما رستوران های حاجیا باشه که در اونجا عرق فروخته نشود. همین طالباکov خودت با فکرم دموکرات را تلویزیون شنویدگی هستی، چه خیلی هستی من نمیفهمم. هیچ من نمیفهمم که خودت دموکرات را چی تصور داری. برای چی در دموکراتیا عرق حقوق داره؟ در دموکراتیا که تو تصوراتش میکنی عرق حقوق داره. یک انسانی که عرق نمیفروشه و حقوق نداره، این چی دموکراتیا است اصلا؟ چی تصور داری خودت در دموکراتیا؟ من یک بچه کیفیم، اما ما مهمونای ترکو قطعی خود جمع کرده زدگیم ریال نگر گپ زنم. مهمونی ما میاد پتروف میاد، واسیلی میاد، اندری میاد، ما را چخیل میفهمونم، پاشینیان میاد. ما ماش جمع کردم در قبچه قطعی خودت زدگیتم ریال نما میگم این چیزا. برای چی؟ برای که تو چوستوهای دیگر انسانو در رسیده استی. من را نگاهی دینی نگفته استودم، من نگاهی انسانی تو گفته استودم، آدمی. من میگم که من بچه کیفیم، من بچه ریلیگیوز نیستم، من بچه کیفیم. ما میکرده کیفت دبارم بشینی اگر کو با فکرم که اونجا دلت میزنه سکوری فایرود میکنه که من نه درجه کیف میکنم، من خیلی سغرایم. یکی باید کیفی ما کو راحت یک آدم دیگر را باید ناراحت نکنه. دموکراتیا اگر نفهمی رنگ امام علی رحمان وری هر تونم وای وای که همه گردنی امرکو دموکراتیا هم است که آزادی تو آزادی کسی دیگر را پایمال نکنه. آزادی دیندار هم آزادی بدین پایمال باید نکنه، آزادی بدینم آزادی دیندار را باید پایمال نکنه. این اولین چیز، این قاعده های دموکرات است. در حالتی که یک انسان میخواد در آشخانه‌اش نفروشه، عرق نفروشه، یک آدم میخواد در آشخانه‌اش مثال گیریم گوشت نفروشه، ویگیتریانسکی رستوران باشه، یک آدم میخواد در آشخانه‌اش
мисол гирем ош накуна, шӯрбо дошта боша. Як одам мефура просто тухми колбаса паза бифурӯша. Яъне иҷада ту омадӣ демократияро бая арақ туғри кардесида, кадом ки арақ намефурӯша, ӯ демократия нест. Ту воқеан ҳам дар бораи як дин гап задӣ ку аздо гуфтӣ, мисол зардуштиён гуфтӣ. Ман тра поддерживать кардам. Барои ки ҳамчун инсон, ҳамин хел аст. ҳуқуқи инсонии тра ва ҳуқуқ, яъне ки ман ҳамчун дин не ира, ҳамчун як тамаддуни мо, яъне ки мо дар дунё доказат мекунем ки аз мо ҳаст, мо аз қадимтарин ҳастем. ҳамчун ҳамин чиз ман ин идеяи тра поддерживать кардам ва гуфтам, ваъдаам додам ки агар бикушоӣ дар Аврупо, яъне ки агар легально Тоҷикистон регистратсия кунад дар Аврупо, ман намояндагӣ мекунам. барои чӣ? Барои ки ман мардакам, дар суханам меистодагӣ бачаем. Ман намояндагӣ мекунам. Ман моли тра мисол мола ман ҳамчун дин не, ҳамчун як тамаддунӣ, як фарҳангӣ бигем аҷдодони мо бидан. Малашто аҷдодони мо будпараст будан, аҷдодони мо аловпараст будан, аҷдодони мо сангпараст будан, хокпараст будан, овпараст будан. Неметиз начени. Ҳаму замоно, ҳаму чизо, ҳаму як тамаддунӣ. Ман гуфтам, ман дар Полша, дар Аврупо намояндагиша ба кала мегирам гуфтам. баъзан ҳолат ранги тувори, баъзан ахмақҳои бигем, фанатикҳои бигем, дина аз чиз бояд ҷидо кунӣ, да? Дина аз радикалӣ бояд ҷидо кунӣ. ҳастан одамои радикалӣ, нақлӣ, инам хеле бигем фанатикӣ ҳастанд. ҳастан одами диндор, бояд ин чиза бояд ҷидо кард. Аз фанатикӣ ҳастанд, радикалӣ ҳаст динӣ. Яъне иш ба иш рабт надорад. Инами ранги тувори ҳозира, тувори як одами бигем, як радикалӣ шидагӣ ёзита. Радикалӣ арақ шидагӣ. Баъзе инсоно радикалӣ динӣ мешаванд, баъзе инсоно радикалӣ намедонам демократӣ мешаванд. ҳозир худат радикалӣ арақ шидагӣ ҳастӣ. Барои як шиша арақ ту тамоми яъне намедонам мусалмона ё дина ё як инсони диндора ҳуқуқша поймол карда ва Рустами Эмомалӣ та ба радикализм даъват дорӣ ҳукумата ки то ки унҳоам биёяд радикали арақ шаванд. Одамое ки мисол чойхонаи ҳоҷиён дора ё ресторани ҳоҷиён дора ё намедонам шайхон дора ё намедонам мавлоно дора, ту бояд ӯро маҳкам кунад. дар ӯ бояд арақ фурӯхта шавад, иҷозат шавад ки арақ фурӯхта шавад. ин демократия маънои ӯро надора, ӯро маҷбур кардан ки ӯ арақ фурӯшад. ӯ ҳақ дора любой чӣ фурӯша. ҳеҷ ка ӯро маҷбур карданда ира фурӯш ё ӯро фурӯш гуфтанда ҳақ надора. Уна Пашиняну Петрову чимчи ӯро гуфти ку меҳмонои ман меояд. ҳама меҳмонота бар дар хонат магазин да арақ аст, арақа бихар. ё ки нохир ресторане ки арақ мефурӯша, уҷа бараш. Шарт нест ту ҳоҷиён биёри ӯ маҷбур кунӣ ки ҳоҷиён барои як Пашиняни ту ё намедонам ба як Василияни ту бояд як инсон арақ бифурӯша. Ман шахсан шум мебинам дар ресторане ки ё ҷои таомхонае ки арақ мефурӯшад. уҷа таомхона ҳаст. Музика бошад дар ҳамуҷа, ман шум мебинам. Сабаб чи? Дар вақти хӯрдани ман бояд нахи халал набошад. Суруд мемонанд яхело дар столови ҳама ошхонаошон, тақаратуқур, пақарапуқур, мусиқӣ, арақ, як одам задагӣ, кадагӣ. Ман чиста овқотхӯрӣ медорам уҷа. Медоням ира? Ман кайф ман дар хона мекунам, ман чиста овқотхӯрӣ медорам. Ман медорам ҳамин дар Аврупо ҷое ки мусиқӣ мондагия дар ҳамун ошхонаошон ман намешинам дар уҷа. Барои чи? Ман худам санъат халос кардагиам. Ман мефаҳмам ки мусиқӣ чи аст. Мефаҳмям ира? Муҳтарам Тавлаков, Доираев, Баррабанов. Як бор гӯш ки ту Барранов и намедонам чи ту ҳамин навора як бор ҳамуда бирасонен ҳамун Қишқорбек як бор гӯш кунам ира. ҳеҷ катра ҳақ надодааст ки ту бихезӣ рӯзи дроз намедонам танқид ва таҳқир кунӣ одамои диндора. ё намедонам он чизе ки диндор мехоҳад бояд запрет боша дар Тоҷикистон. ҳеҷ ка ира запрет карда наметавонад. анаму диндор ҳам чени ту алкаш ҳақ дора. барои чи ту алкаш ҳақ дорӣ арақта бифурӯшӣ бихӯрӣ,
و یک آدمی که دین داره و حق نداره که عرقش نخره یا که در بیزنس خودش عرق نفروشه، در جای تجارت خودش است. اوجا یگان بگیم یگان نه تو پولش دادگی نه دیگر کس پول دادگی است و هیچ کنه میگه که در جامعه تاجیکستان رستوران در عرق نفروشی تو بانکرات میشه. خب پیوخونه هست، خصوصا مایخونه هست. برای وصیت پتروف تا پاشینیان تا بگم جا برا ما شیشتگی جدا ما درباره ما در زویدنی که ما شیشته باشم یک کس عرق خورده باشه، یک کس عرق خوردگی بودم بعدم آوازش بلند میشه و بعدم کلیقش زیادی میشه ما جای داوقت خورده باشم میخیزم که بوتولکه را در کونش میزنم و همینجا سرش میکنم. برای چی؟ برای که آزادی مرا او پایمال کرده ایستاده است. فهمیدی محترم تاولاکوف دویرایف؟ من نمیگم که من یگان ریلیگیوزنی انسانم، نه که من تو را گفته ایستادم، من چون انسانی دنیوی انسانی که سند خلاص کردگیم در رستورانی که در آشخانه‌ای که من میشینم موسیقی باشه نمیشینم در اونجا، یا که خواهش میکنم که هم موسیقی را خاموش کنن. برای چی؟ برای که انسان در وقت اوقات خوردنش باید مزه اوقات و جای شیش سیخه چیه و همراهی که قطعی و شیشتگی است باید بدون قطعی که شیشتگی است و چی خورده است دادن، نه اینکه موسیقی درنگ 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 در ویخی گوشت زده است باشه. ما در توی نیستیم، ما در آشخانه آش خورده ایستادیم، اوقات خوراک خورده ایستادیم. ما موسیقی گوش کنی فورا دیسکوتیکا میرم، عرق خوردنی فورا اون نوشابه خونه میرم، نه الکش خونه اونجا میرم. میفهمی میرم ما خوراک خری آمدم значит من خوراکی با لحظت باشه ما در اونجا میشینم. ما طرفدار نیستم رستوران ها عرق بفروشن، یعنی که هم آشخانه ها ما این چیز کاتگوری است که ما زپرد میمونم، یعنی که تبلیغ میکنیم شده نره شما اوقات خرید حضور برادرها چیز اینترنتی ما پرتو ما کمپیر چم قطعی برام یک چای خوردنی برام بگم یک چای بخوریم یک بشینیم یک کم ترک دوره یا اون طرف دا استال دا الکش رنگ بارش تگی وردار کدسته باشه. ما دا همین چیز در کار است، ما دا نمیفوره چیز خوراک خونه هست، خوراک خونه. برای همین محترم تاولاک فی دویره فی برابان فی تو عموما در زندگی من فکر کنم که پول روز عربات گم کردگی و نمیدونی که چی تبلیغ کنی و چی را کجا بری چی بگویلیش بیامون نمیدونم یا امنیت را فرمان میته یا نمیدونم چی داریم برومده همون دموکراتی است باید عرق من شود. برای چی در دموکراتی نماز من است؟ آخه این دولت دموکراتی است، پس چرا ما نمیتونیم مسلمان یا مسلمان دیگه یک انسان نمازخون است. من یک فرزند مسلمان اگر گرچن اگر قدر سبلودت هم نکنم دینه نه که برای از نمازدوی تو من خیستم گپ زده ایستادم که همین مردک میخواه همین مردک در جامعه میخواه میره تبلیغ کنه، یعنی که همون فرهنگیشه. ما همچون دین نه همچون فرهنگی ما طرفداری کردم که او اجدادانی ما بدن هرچی بدن نبدن اونا با همی باور داشتن ایمان داشتن، یعنی که این یک فرهنگی ما داخل شود باید باشه این چیزی فرهنگی ما ترا طرفداری کردم. اینه دموکراتی است، نه اینکه تو بخیزی روزی درست گفتی همون گپو فچیدن دایی چی نیفته باشی دیگه مسلمانو را به فچی بگردی. مردک نماز میخونه، اون مردک زپرد میمونه، اون مردک نمیخواه، اون زنک میخواه سطر کنه. نیکی من گفته ایستادم آزادی او آزادی تو را پایمال نکنه و آزادی تو آزادی او را پایمال نکنه. برای چی در اروپا میتونی نماز بخون، میتونی سطر کن، میتونی کنیلیش کن، هیچ که در کار نداشته باشه. شما از چی میترسین؟ از چی میترسین شما؟ ما افغانستان میشیم، ما نمیدونم پاکستان میشیم، ما هندستان میشیم، ما این افغانستان هم مثال میاریم. برای چی شما فقط افغانستان هم مثال میارین؟ خب دولت مسلمانی سعودی را مثال نمیاری؟ سعودی عرب هم سطر داره، چی به افغانستان نیست سعودی؟ بیا امان
همه زن و سطر داره. یکی از دولت‌های بزرگترین است. بیا دیگر دولت‌هایی که ما مسلمانی را بگیریم، چی و ما یک سالم مثال نمیاریم؟ ما کجای دیگه پس باشه، همونجا یک جنگ باشه، جنجال باشه. در افغانستان بیشتر رادیکالیسم است. این چیز درست بفهم. مردم پیش رادیکالیش بگی و باقی موندهش تا حق نداره. یعنی که رادیکالی چی است؟ یعنی پربرشید کرده بگیم که او انسان یک انسان دیگر را تحقیر میکنه. یک انسانی که مثال سطر نمیکنه، یک سطردار او را مذاق میکنه. این رادیکالی است. او حقوقی را پایمال کرده است. در اروپا یعنی که چیز نیست. نه سطر کردگی به سطر مذاق میکنه، نه سطردار به سطر. هیچ کاره حق نداره. ریشدار به ریش مذاق نمیکنه، به ریش ریشدار مذاق نمیکنه. به نماز با نماز مذاق نمیکنه، تبلیغ نمیکنه، بیو نمیگه. اونم مسجدش نمیره. باید خون بیو همین پروگرام دینی باید سلامت باشه. باید در داخل مسجد مسجد بیرن در نیجا تبلیغ کردن، هر کار کردن بگیم من است. یعنی که پریوت استفاده نمیکنن این چیزا. برای چی؟ برای که دین خودشون فقط در مسجدشون میشینن، بگیم گپ میزنن، تبلیغش میکنن، میبروین میرن و کدوم اومد نیومد. بله من بسیار چیزایی که دارم به نماز خونش نره، به نماز خونش حرامه، یعنی که این چیزایی هست، من اینا نمیگم. باید مردم ما باید بگیم مردم مسلمان هم باید کم ترک بگیم کارکتروفکا کنن این چیزا. یعنی که کمتر کارکتروفکا داشته باشه. نمیره نره، اما نگو این چیزا. خود داری که خلاص، یعنی که رو نشوه. ولی مثل همون که یک لولی تبار در خونه یک خیلی پریکول است که خونه یک بگیم چی ده میرود توی ده فیرود نمیکنه میرود. ما میگه که ما برای عاقبت کنده نشوه، گفته نه شما ما را فیرود نکنین ما میوییم، نه که ما شما را فیرود میکنیم نمیرین. گفتگی بریم همون یک کم ترک نگل است یا طرف گرفته، یعنی که او رو وینه باید کنترل کنی. اینجا نه اینکه مجبور یک کس عرق بفروشونی یا مجبور یک کس عرق بخرونی که امروز در داخل عدلای تاجیکستان هسته باید سهر قطی برای 50 گرم بزنی. اگر تو نزنی زنش تو نماز خونی. باید در عدل نماز نخونی. یعنی کاتگوری چیز که انسانایی که در ارگان کار میکنن باید و استاندارد سهر قطی 50 تا باید عرق بزنن. در اومدن باید بزنن 50 تا. اگر نزدی تو значит تو какой-то религиозный подозрительный. تو باید بزنی سهر قطی. یعنی خیلی شما اینه درجه آدم رو آورده خیلی تنگ کده پرتوفتگی. برای چی نمیتونه یک آدم دیندار در عدل کار کنه؟ شما در کنستیتوچیاتون باوریتون نیست. پروستا میدونی نمیره. در قانون سرقانونی که شما ساختگین شما باوری ندارین در قانونتون. شما فقط فرمان ای بالا باید فرمان اجرا کنه. او کنستیتوچیا را شما تجاوز کردگین. اگر که کنستیتوچیاتون باوری داشته باشین در قانون در اوجا باید هر یک انسان کار کنه. دیندار است، بدین است، سرلیچ است، کنیلیچ است، فرق نداره. باید کار کنه و حق کار داره. تو را مجبور نکنی باید سهر قطع 50 تا عرق بزنه در دل. 50 تا عرق نخوره از نشتی نماز میخونه. یعنی که این ظلماتونه، این یبانوتیزی، این دلبایوبیتونه که ایسرتون دور کنید. یک کس دیگه ای بیرون را سپانسری میکنه او در تاجیکستان عرق من میکنه. خیر رستورانی او در عرق من است. اونا رستورانی مثال و رستورانی حاجیان در عرق من است. هم خلاص؟ حاجیان حق داره که رستورانش حاجیان است من کنه. اونا طرفترش دبره رستورانی کونتیون است. مثال در رستورانی کونتیون اشکره عرق. پاشینیان در رستورانی حاجیان نبره. بگی رستورانی کونتیون ببر. بشی قط کونتیون در عرق زدن بگی. برای چی تو دلبایوب در کوچه عرق میخری گفته یک انسان باید رستورانش من کرده شود. از کجا گرفتی دلبایوبی را؟ از کجا گرفتی که این تبلیغ باید تو بری؟
شما امروز جنگ میره میدونی که جنگ اعلان کرده ایستاده زید یک انسان عقیده یک انسان زید رفتار یک انسان زید یک دین یک انسان نمیدونم زید یک رویه یک انسان زید طبیعت یک انسان شما جنگ اعلان کرده ایستاده من باز میگم ما یه بچه کیفی ام نه که در زندگیم در کوچه کیف کردگی نیستم من لبوی کیف ما میدونم جو ما خودم در کجا بشینم در کجا کیف ما بکنم من یگان انسان در کوچه نوشیدگی ما دیدگی نیست کشیدگی ما دیدگی نیست یگان انسان لبوی جو دبره خوجان میرای نمیدونم لبوی جو برای جایی که ما گشتگیم دشنبه ده کولوب ده واسه ده سویتسکی ده لبوی جو دبره لبوی انسان ها ببین بگو امیره یگان انسان همه خیال میکنم ما یک آدم جینی هستم گنده نخیر ریلیگیوز نیم که ما вообще عرق نمیقپم پیوار نمیقپم یگان نشه پشه در دستم نمیقپم هم خیلی فکر میکنم یکی ما 10 برابر او کیف میکنم در جای مناسبی خودم هیچ کنه باشه و کیفی ما باید یک آدم دیگر را ناراحت نکنه من خیلی کیف میکردگی بچه‌ام کیفی خودم باشه تلویزیون خودم باشه کینوی خودم باشه نمیدونم یا حجوی خودم باشه بمونم یگان چیزی معقول ما بشینم ما کیف میکنم من خونه بیرون نمیبرم کیف ما میکنم میشینم سوز میشم میخیزم و بوزی ما میکنم میبرم میرم در کوچه ای پای کارم میشم برای همو یگان انسان ولی دیدگی نیست مرا کیف کردگی من یگان دوستم رفیقم همه انسانو هست هیچ کنه میدونه که ما دیستریتی یک بچه کیفی همه فکر میکردن که حاجی میرزا میگفتن ای شاگردای حاجی میرزا میگفتن ای یا همه دینی انی یا نمیخرن یا نمیکنن یکی مانو را نداره که در کوچه بعضی انسانو را میبینی نمیخره او کیف شا میکنه در خونش در جای مناسبی خودش پروست او ادکوات نی کیف میکنه میفهمی کلتور نا کیف شا میکنه رنگ توری نیست که واسیا پترو بگیری برای در رستوران بشینی بزنی و با موندگی پاسیتیلو را حقوقش پایمال کنی آزادی او را پایمال کنی هر کنی جر کنی بخندی تاس بگوی برای خودت نمیدونم شما اینه طبیعت داره میدونین شما نخه طبیعت یبانوتی داره بعد من رستم تشکری میکنم نمیدونم تخمای رستم با زبانم چی کار میکنم گفته بعد گفتن میگیری در اونجا یبانوتی با خدا قسم اول منطقی دموکراتی را بیو اینمی چیزو دلیل میشوه که اینمی چیزو دلیل میشوه کتاب خوندن انسان عقل نمیته انسان سواد میته و کتاب نه که عقل دادن نمیتونه عقل اینا بولو است وقتی تولد میشه کو عقل ایجا میویه وقتی که عقل اینا بولو نداد کو 1 میلیون کتابی از دومازدوی دنیا را بخون کو فایدت نمیکنه اینمی یکی بیعقلی اینمی تولک فای دایره فای برابان فای که یکی از بینیشونای بیعقلی اینمی است که خودش چی گفتنش سفسطه خونده است نمیدونه ما در فیسبوکم دباوید کردگیم 2-3 بار نوشتگیم امورا که برادر وقت داری یه بار صحبت کنیم این خیچه با ما را نمیدونم اولی میروی دنیا گرفته است این نمیخواه قطعی صحبت کردن من هم اکو تر نگلی نیستم زنگش بزنم یا یگان کار کنم نوشتمش گفتم برادر وقت داری صحبت کنیم تو اشتباه زیاد داری من میبینیم اشتباه تا یعنی که توی درجه ختنه بر در جر تله نکه وقت داری صحبت کنیم یه بار قطعیش خواستم صحبت کنم یکی او خیچه نمیدونم نازنین کرده است پرداز نرداز کرده است نمیخواه که جواب بتم گپ بزنم ما هم تری آدمی نیستم که ما او را زنگ بزنم و بگم یکتی نتری نکری و اینه گپ نزن اینه ایجا اشتباه است اینه ای چیز است برای همو دوستای عزیزم ببینید این هم خیلی انسانی دلبایوب نه تنها در ازدامازدو است هم خیلی انسانی دلبایوب در دین هم است که دین هم خیلی غلط میکنه میبره بالای سر مردم دا و بگیم ازیر کرده نامی دین استفاده میبره یک آدم کیدت کرده نامی دین استفاده میبره دزدی کرده ناموی دین استفاده میبرن ریش مونده یا نمیدونم مسجد میرون آدم میبینه ایسی میروه دزدی میکنه یا ایسی میروه کیدت میکنه یا ایسی میروه ماشینیکی میکنه یا که ایسی میروه کار غلط میکنه ایسی میروه زنا میکنه ما دیدیم نواروش هم دیدیم که سطر کردگی ایش ریش ماندگی یک دیگریش ده نمیدونم چوچک داده استم بگی بچه‌م چی کارو یعنی این خیلی انسانو دلبایوبه که دینم
обруша мерезонанд дар динам ҳасти хеле ранги талбакфори инсоно ва хеле инсоно дар нами аздомаздо ҳам ҳаст немидам ҳаст итари инсон дар любой ҷо ҳаст дар любой динӣ боша дунявӣ боша ҷомеавӣ боша фарҳангӣ боша маданӣ боша дар тамоми ҷо ҳам хеле инсоно ҳаст ки худошона олим мегиранд худошона доно мегиранд китоб хонде меган бозам ман аз аввал мегуфтам ки китоби ақл нест китоби савод аст ақл набоша ку савода корфармонда наметонӣ ман дидам садҳо далело меорам ки инсонҳое ки ҳама қадар хондагӣ ҳастанд ку неки ӯ бефоида аст хондагишон барои медонӣ барои савод дора ақле надора ки савода истифода бара аз он ҷумла инам як таздомаздо хондагӣ аст савод дора ман саводиро эътироф мекунам неки ақл надора ки савода дуруст истифода бара медонӣ намира ақл надора ки савода дуруст истифода бара ҳамун мисли ки савод мошин боша одаме ки права надора ҳай када наметонад мебара мезанаш да яҷо мебара мезанаш яҷо айнан инами кора мекунанд ами инсоно айнан дар нами кор намихи худошона тиқида намедонанд куҷо карда истоданд ман ира бесавод нагуфта истодам ман эътироф дорам саводашда саводи зур дора ами инсон бисёр саводи олӣ дора ман эътирофи саводаш дорам яке ақлша эътироф надорам савод ақл набоша ку бефоида аст ӯ савод инсоне меган барои чи тамоми инсоно китоб мехонанд университетҳо мехонанд мактабҳо мехонанд яъне ки абуали сино якта меброя рудаки якта меброя дигар инсоно бобоҷон ғафуров якта меброя медонем барои чи барое ки уно ақл доранд савод мегиранд савода бо ақлшон дуруст истифода мебаранд дигар инсоно савода мегиранд ақл набоша буз дигар куҷо мебари ӯ савода ҳеҷ ҷо ақл нест ӯро истифода барӣ ман дар ҳами аврупоам дидам ам хел ҷавона саводи хуб дора тамоми китоба рӯзи дуроз китоб мехона ақл нест ки мебиниш ранги ҳайвон бори рафтор мекунад дар ҳолати мегӯи бародар яъне ки як инсони хондагӣ як инсони камтарак амо дурусттар истифода бараму чизора не ранги нами аздомаздо барӣ ман мегӯм ку ира ман саводша эътироф дорам неки ақлша эътироф надорам ақл надора ҳамин инсон воқеан ақл надора одаме ки ин қарак агар ақл дошта боша гапи задагиша фикр мекунад мегӯям бояд ҷомеаи демократӣ сохта истодем набояд дар ҷомеаи мо арақ манъ шавад далбаёби дар демократия ҳар як инсон ҳуқуқ дорад ин демократия барои арақ нест агар ту камтарагам мазмуни демократията бидонӣ бихонӣ демократия барои арақ нест демократия барои як ман мехоҳам риш бимонам халос фақат мегӯм ку он рафторҳое ки ман дорам рафторҳои дигар каса бояд поймол накунад ва он рафторе ки ӯ дорад бояд зиндагии мара яъне рафтори мара поймол накунад яъне коротко када бугумад демократия ами коротко када бугум ту гихтабхи ма гихт ма гуфтаи гап аст медонӣ амира коротко барои ту ори инсоное ки далбаёбан намефаҳманд демократия чӣ будагиша коротко када мегӯм ки ту гихтабхи ма гихт ма мехӯрам гуфтаги гап демократия аст коротко кӯчаги нахеле ба ақли ту рост мегирифтаги када бугум агар актда рост мегирифтаги гап яъне ту гихтабхи ӯ гихтча мехӯра гиюда лезид накуфтаги гап аст инами демократия аст инами чиза озодӣ мегӯяд фаҳмиди муҳтарам Талбаков акихи коротко бигирем Гадояков мешавад Талбак металбидаги инсон гадо мешавад Гадояков так что брачка ман тара мегӯм ку саат бо пеша эфир карданат аввал биброя маслиҳат ки хатима майда када баъд эфир кунӣ ба ман бу ки чӣ мумкин аст гуфтанат ва чӣ мумкин нест демократия чӣ аст ман тара бифаҳмонамад ҳуқуқи инсон чӣ аст озодӣ чӣ аст ӯтари нест ки ҳамун гӯсфанди гаранг борӣ ку биброи даҳнат омадаги гапа бигӯй фақат як тараф ё намедонам як ҳукумата ё эмомалира
ҳетет кунӣ тараф як тарафи радикалии дига. Рафтори ту рафтори радикалӣ аст. Он рафтори кози худат кардӣ. Ма у рафтори тура як рафтори радикалӣ медонам. Барои чӣ? Барои ки ҳуқуқҳои дигари инсонҳоро ба зулму ситам мехоҳем поймол кунен, аз байн барен ва ҳуқуқҳои алкашии худтона ҷорӣ кунед. Шумо як радикале. Ба айхе кӯтоҳтар бигирем, шумо террористен, террор карда истодем, фикрҳоро террор доред. Халос. Зинда бош ҳамватанам. Падили чӣ ки ба ҳамун муҳтарам Тавлакова бирава бирасаш. Як бор гӯш куна. Баъд бинавис Талбаков дар фейсбуки Макмал Астанаев. Бинавис ма қатта алоҳидагӣ суҳбат кунам.